الجنيه المصري يهبط أمام الدولار الأمريكي ليصل إلى 47 جنيه و49 قرش للشراء في البنك المركزي المصري. بسم الله الرحمن الرحيم. أهلا بكم في قناتكم، القناة اللي بتقدم لكم أحدث وأدق أسعار الدولار والعملات الأجنبية والعربية أمام الجنيه المصري. نبدأ على بركة الله في تناول الأسعار. سجل الدولار الأمريكي في البنك المركزي المصري 47 جنيه و49 قرش للشراء، 47 جنيه و62 قرش للبيع. أما في بنك البركة فسجل الدولار شراء 47 جنيه و50 قرش، بيع 47 جنيه و60 قرش. في البنك الأهلي المصري سجل الدولار 47 جنيه و50 قرش للشراء، 47 جنيه و60 قرش للبيع. أما في بنك مصر سجل الدولار شراء 47 جنيه و55 قرش، بيع 47 جنيه و65 قرش. في البنك التجاري الدولي السعودي سجل الدولار شراء 47 جنيه و51 قرش، بيع 47 جنيه و61 قرش. دي كانت آخر الأسعار الدولار. أتمنى أكون فدتكم. ما تنسوش تدعمونا بلايك وتشتركوا في القناة عشان يوصل لكم كل جديد. سلام.